مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چین ءِ ایگزم بینک ءَ دگہ 60 ارب ملین ڈالر ءِ وام رول اوور کتگ، چہ ایشی ءَ چہ ملک ءِ زر مبادلہ ءِ ذخائر ءَ گیشی بوتگ۔ تیوگیں پاکستان ءِ ورناہاں سلام پیش کناں کہ کم گوازر ءَ ابید ورناہاں پاکستان ءِ نام رژنا کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، پلگاریں مردم شماری راج ءِ حق انت۔ 2017 ءَ ہم کراچی ءِ مہلوک ءَ گوں مردم شماری ءَ ناانصافی کنگ بوتگ۔ رانا ثناء اللہ کجام حیثیت ءَ گوشگا انت کہ مردم شماری ءِ آسر ظاہر کنگ نہ باں؟ 2023 ءَ مردم شماری ءَ 32 ارب کلدار ہرچ کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءُ دگرانی آمید گسی دائرہ اختیار ءِ بابت ءَ درخواستانی سرا فیصلہ معطل داشتگ۔ احتساب آمید گس ءَ فیصلہ ءِ واستہ 4 اگست ءَ نوکیں تاریخ مقرر کتگ۔ احتساب آمید گس ءِ جج محمد بشیر ءِ چھٹی ءَ روگ ءِ سبب ءَ کیس ابید گوشدارگ ءَ معطل دارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پنجاب ءِ سرکاری ملازمانی پگار ءُ پنشن ءَ بنجاہی سرکار ءِ برابر کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر نواز شریف ءَ پنجاب ءِ نگران سروزیر محسن نقوی ءَ گوں ٹیلی فون ءِ سرا گپ ءُ تران کتگ ءُ اے کڈنی داتگ۔ دری کارانی وزارت ءِ ربالکار میتھیو ملر ءَ گوشتگ، افغان طالبان ءِ ذمہ واری انت کہ افغانستان ءَ ناشرکارانی پناہ گاہاں ہلاس بہ کنت، ایران حجاب ءِ سرا زبردستی پابند کنگ بوگا انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، بلوچ سیاست ءِ سیاسی کارکناں مزنیں جہدے کتگ، بلوچ سیاست ءُ لبزانک ءِ ورناہانی کرد باز ارزشت داریت۔ کامریڈ رفیق کھوسہ ءَ بی ایس او ءِ سیاست ءَ جوانیں کردے ادا کتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، خضدار ءُ بلوچستان ءَ ڈیتھ اسکواڈ جوڑ کنگ بوتگ۔ ڈیتھ اسکواڈ ءِ مردماں کشت ءُ کوش ءِ سرٹیفکیٹ دئیگ بوتگ۔ ایشانی بنیادی مقصد سیاسی ماحول ءَ نگیگ کنگ ءُ جہد ءِ دیم ءَ دارگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، نگران مزن وزیر ءِ بابت ءَ مزن وزیر شہباز شریف ءَ شور ءُ سلاہ بندات کتگ، اے عمل زوت سرجم بیت۔ نوکیں حکوانیں مردم شماری ءَ گوں گچین کاریاں ہچ وڑیں سیادی نیست، ووٹر لسٹ اپڈیٹ بیت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سروکی ءَ 258می کور کمانڈر کانفرنس برجم دارگ بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، قومی سلامی ءِ ہترہ ءَ گر ءُ دار کنگ ءِ واستہ سلاہ بندیں فوج مدام تیار انت۔ کور کمانڈر کانفرنس ءَ تہی سیکورٹی جاورانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاپ غیر شرعی نکاح قابل سماعت قرار داتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ سول جج قدرت اللہ ءَ محفوظ کتگیں فیصلہ اشکنائینتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پی ڈی ایم سرکار ءَ بنجاہی شرعی آمید گس ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد نہ کتگ، دشمنانی ایجنڈا ہمیش انت کہ ابید سود ءَ ملک چلائینت نہ کنت۔ وہدے دز حاکم بنت، گڑا دزی چوں ہلاس بیت؟ جھالاوان عوامی پینل ءِ سروک میر شفیق الرحمان مینگل ءَ گوشتگ، وڈھ ءِ نگیگی جاورانی ذمہ وار سنڈیمنی سردار انت۔ ما ظالم ءِ ہلاپ وتی دفاع ءِ واستہ پاد اتکگیں۔ وڈھ ءِ جیڑہ گیش ءُ گیوار قبائلی ءُ سیاسی روایت انت۔ ما ثالثیں ہمک وڑیں کمک کتگ انت۔ ما پاکستان مخالف قوتانی دیما وتی سرا جہل نہ کنیں۔ وڈھ بازار سیکورٹی فورسز تعینات کنگ بیت۔ کلات ءَ شکر ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سیرے شکر ءِ نیاد 145 کلدار بہا بوگا انت۔ 20 سیر شکر ءِ پیلک 2850 ءَ بہا بوگا انت۔ گران نیادی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر جنجالانی آماچ انت۔ تافتان ءِ دمگ کلی ہارون نوتزئی ءَ محکمہ پی ایچ ای ءِ نادلگوشی ءِ سبب ءَ فلٹر پلانٹ ہراب انت۔ دمگ ءِ مردم گوستگیں 4 سال ءَ وشیں آپے ورگ ءَ زبہر انت۔ فلٹر پلانٹ ءِ سولر پلیٹ پروش انت۔ فلٹر پلانٹ ءِ دیہاڑی سرا تعینات کتگیں کارندہ ہم گوستگیں بازیں ماہاں چہ پگار ءَ زبہر انت۔ سوراب ءَ ہور ءُ ہاراں سال ءِ سرجم بوتگ، بلے گرلز اسکول گریب آباد ءِ ماڑی ہنگت ءَ ہما وڑا پرشت پروش انت۔ چہ ایشی سبب ءَ دمگی چکانی وانگ ءُ زانگ مزنیں کساسے ءَ اثرمند انت۔ گوستگیں یک سالے ءَ دمگی چک وانگ ءُ زانگی آسراتی ءَ زبہر انت۔ بسیمہ ءَ ناشناسیں مردماں ڈپٹی ڈی ای او ءِ کارگس ءِ کبل پروشتگ ءُ سامان دزی کتگ انت۔ دزاں شپ ءَ کارگس ءِ تہا دزی کتگ۔ محکمہ ایجوکیشن ءِ ذمہ وارانی نیمگ ءَ لیویز تھانہ بسیمہ ءَ دزانی ہلاپ ایف I R درج کنگ بوتگ، پٹ پول بندات کنگ بوتگ۔ میرپور کاس ءَ مزنیں کساسے ءَ گندیم پیدا بوگ ءَ ابید سیرے آت 150 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ گندیم ءِ امبار کنوک باز انت، پمشکا گندیم ءِ امبار کن انت ءُ پدا گرانیں نیاد ءَ آرت ءَ بہا کن انت۔ چہ ایشی سبب ءَ نیزگار ءُ بزگیں مردم جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ ایرانی پٹرولیم مصنوعات ءِ نیاداں ہچ کمی نیتکگ۔ ایرانی پمپ مالکانی گوشگ انت کہ کرپٹ انتظامیہ بھتہ خوری ءِ وسیلہ ءَ 3000 ءَ چہ 5000 ہمک روچ زوریت، گڑا کجا چہ پٹرول ءِ نیاداں کم کئیت؟